شما ہالاں چہ زرمبش بلوچی ءَ گوش دارگ ءَ ات۔ منا گوں شپ ءِ ہالاں زین البلوچ۔ درستاں پیش سرہالاں دلگوش کنیت۔ شال ءَ پاکستانی لشکر ءِ گاڑی ءِ سرا بمب ارش ءِ ذمہ واری بی ایل اے ءَ منتگ۔ شال ءَ بیگواہیں زہیر احمد ءِ کہول زہرشانی روانک ءَ ریڈ زون ءَ شتگ۔ سرکار پہ وتی بے سوبیانی چیر دئیگ ءَ مئے زہرشانی کنوکانی سرا بہتام جنگ ءَ انت۔ ڈاکٹر صبیحہ بلوچ۔ تربت ءَ زوریں بیگواہی ءُ شال ءَ پولیس ءِ زوراکیانی بگیری ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ آواران ءَ سی پیک دگ ءِ نام ءَ مردمانی گس ڈیرینگ بوگ ءَ انت۔ شال، سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔ سرجمیں ہالاں چہ کہور بلوچ ءَ دلگوش کنیت۔ بلوچ آجوئی لشکر بی ایل اے ءِ جارکش جیئند ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانے ءَ گوشتگ کہ بی ایل اے ءِ سرمچاراں مرچی شال ءَ زورگریں پاکستانی لشکر ءِ یک گاڑی یے گوں بمب ءَ نشانگ کرتگ۔ آئی ءَ گوشتگ کہ شال ءِ روکپتی بائی پاس اختر آباد ءَ بی ایل اے ءِ سرمچاراں گوں ریموٹ کنٹرول بمب ارش ءَ زورگریں پاکستانی لشکر ءِ یک گاڑی یے نشانگ کرتگ۔ تراک ءِ آسر ءَ گاڑی ءَ سواریں چہ شش کارمنداں دو کارمند مرتگ ءُ سے ٹپی بوتگ۔ بی ایل اے ءِ جارکش جیئند ءَ ارش ءِ ذمہ واری منتگ ءُ گوشتگ کہ داں مول ءَ سوبین بوگ ءَ مئے جنگ برجاہ بیت۔ شال ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ سروک ڈاکٹر ماہرنگ بلوچ ءِ سروکی ءَ زہرشانی روانکے درکپتگ ءُ ریڈ زون ءَ شتگ۔ روانک ءَ زہیر احمد ءِ کہول ءُ جنیناں ہوار جتائیں بہرگاں سیادی داروکیں مردماں بازیں کچے ءَ بہر زرتگ۔ اے وہد ءَ زہرشانی نندانک ریڈ زون ءَ برجاہ انت۔ چہ زہرشانی ءِ جاہ ءَ ڈاکٹر ماہرنگ ءَ تران کرتگ ءُ گوشتگ کہ اے ہما جاہ انت ادا زی مئے ماس، گہار ءُ براس لٹ ءُ شاپ کنگ بوتگ انت، چمی گیس ہم جنگ بوتگ انت۔ اے جاہ ءِ سرا مئے حق ہست انت۔ آئی ءَ گوشتگ کہ ریاست ءِ کرا زور ءُ لشکر ہست، بلے مئے زور مئے مردم انت کہ آ مئے گوما ہمراہداری کنگ ءَ انت۔ یات بہ بیت کہ مرچی زہیر احمد ءِ زوریں بیگواہی ءُ گوستگیں روچ ءَ پولیس ءِ زوراکیانی بگیری ءَ شال کراچی شاہدگ ءَ سوناہان ءِ نزیک ءَ بند کنگ بوتگ۔ دگ ءِ بند بوگ ءِ سوب ءَ دوئیں نیمگاں گاڑیانی مزنیں قطار اوشتوک بوتگ انت۔ شال ءَ چہ زہرشانی نندانکجاہ ءَ بلوچ نودربر ءُ بلوچ یکجہتی کمیٹی ءِ سروک ڈاکٹر صبیحہ ءَ تران کرتگ ءُ گوشتگ کہ سرکاری مردم پہ پر ایمنیں زہرشانی ءِ ہلاس کنگ ءَ جتائیں پندل سازگ ءَ انت۔ سرکار ءِ گپ ءُ ترانی ٹولی گپ ءُ تران ءَ ابید جاورانی گیش نگیگ کنگ ءِ جہد ءَ انت۔ آئی ءَ گوشتگ کہ ما سرکاری مردماں گوشگ لوٹیں کہ دانکہ مئے ہمبل یل کنگ نہ بوتگ انت ءُ زہرشانی نندانک ءِ لوٹ پیلو کنگ نہ بوتگ انت، مئے زہرشانی نندانک شال ءِ ریڈ زون ءَ برجاہ بیت۔ ڈاکٹر صبیحہ ءَ گوشتگ کہ ما پر ایمنیں مردمیں ءُ گوستگیں روچ ءَ گوں پر ایمنی ءَ زہرشانی کنگ ءَ بوتگاں۔ سرکار ءِ پرمان ءِ ردا پولیس ءَ مئے ہمبل زوراکی ءِ نشانگ کرتگ انت ءُ سرکار ءِ جہگیر وتی نابودی ءُ بے سوبیانی چیر دئیگ ءَ مئے زہرشانی کنوکانی سرا پرشت ءُ پروش کنگ ءِ بہتام ءَ جنگ ءَ انت۔ آئی ءَ دیمتر ءَ گوشتگ کہ ما سرکار ءَ گوشگ لوٹاں کہ مئے پر ایمنیں زہرشانی برجاہ بیت ءُ گپ ءُ تران ہما وہد ءَ بیت کہ مئے ہمبل آجو بنت۔ اگاں نہ زہرشانی کنوکانی بگیری ءَ چونیں گامگیجے زورگ بوت، ایشی ءِ ذمہ وار بلوچستان سرکار انت۔ تربت ءَ چہ کیچ ءِ جتائیں ہنداں زور بیگواہ کنگ بوتگیں مردمانی کہولاں زوریں بیگواہی ءُ شال ءَ زہرشانی کنوکیں مردمانی سرا پولیس ءِ بیڑ برگ ءُ لٹ ءُ شاپ ءُ زہرشانی کنوکانی دزگیری ءِ بگیری ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ زہرشانی ءَ بی وائی سی ءِ سروک صبغت اللہ شاہ جی ءَ ہوار آدگہ سیاسی ءُ چاگردی کارکناں ہوار جتائیں بہرگاں داروکیں مردماں بازیں کچے ءَ بہر زرتگ۔ زہرشانی روانک چہ شہید فدا احمد چارراہ ءَ درکپتگ ءُ کیچ دمگدار ءِ کارگس ءِ دیما مچ بوتگ انت۔ زہرشانی کنوکیں مردماں زور بیگواہیں مردمانی عکس، بینرز ءُ پلے کارڈ دستا بوتگ انت۔ زہرشانی کنوکیں مردماں تران کرتگ ءُ گوشتگ کہ پہ وتی عزیزانی آجوئی ءَ ما دمگدار ءِ کارگس ءِ دیما نندانک ءُ شدکشیں ہڑتال ءَ ہوار دگاں ہم بند کنیں۔ یات بہ بیت کہ کیچ ءِ جتائیں ہندانی زور بیگواہیں مردمانی کہولاں گوستگیں روچ ءَ پریس کانفرنس کرتگ ات ءُ آیاں واکدار ءِ کارگس ءِ دیما زہرشانی ءَ نندگ ءِ جار جتگ ات۔ آواران ءِ جتائیں جاہاں سی پیک دگ ءِ نام ءَ ہندی مردمانی گس بلڈوزر کنگ ءُ ڈورینگ بوتگ انت۔ احوالکار ءِ ردا زی آواران بیدی ءِ سوراب ڈنسر ءَ سی پیک دگ ءِ نام ءَ ظہور احمد ءِ لالو نامیں مردمے ءِ گس پہ زور ڈورینگ بوتگ انت۔ گسانی ڈورینگ ءَ نئیلگ ءِ بگیری ءَ ظہور احمد ءُ آئی ءِ براس محمد بخش لیویز ءَ برتگ انت ءُ بازیں لٹ ءُ شاپ کنگ ءَ پد یل داتگ انت۔ گسانی بلڈوزر ءِ سرا ڈورینگ ءِ تامربند ہم رسانکدر ءَ شنگ بوتگ انت۔ شال ءِ سعادت مارکیٹ ءَ پجار نہ بوتگیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ یک مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔ احوالکار ءِ ردا بیران بوتگیں مردم ءِ نام عزیز اللہ ءِ حضور بخش انت ءُ ٹپی بوتگیں مردم ءِ نام حاجی علی گل انت۔ بیران بوتگیں مردم ءِ لاش ءُ ٹپی بوتگیں مردم نادراہجاہ ءَ برگ بوتگ انت۔ کوش ءِ سوب دینداری گوشگ بوگ ءَ انت۔ مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوتاں۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچارێت۔